اسا علی علی رہنا ہے لالچ نہ دے ہو حیدر دی بازی نو کی کرنا سونے تے کی کرنا چاندی نو اے لالچ نہ دے ہو حیدر دی بازی نو کی کرنا سونے نو تے کی کرنا چاندی نو تے پیر علی ساڈا پیر علی ساڈا پیر علی ساڈا بنے تیرا نوے پیر علی ساڈا پیر علی ساڈا زیبر تے کہنا ہے ہر دم ہر ویلے اسا علی علی کہنا ہے ہر دم ہر ویلے اسا علی علی کہنا ہے نماز اثر پڑھن جا رہے تھے ایک یہودی آیا دھوڑیا کہ میں نا علی نو نماز پڑھن تو روک دا پر علی بھی علی سی تے آگے کہا لگا مولا علی میں تیرے کو 2 سوال کرنے نے انہوں دا جواب دے مولا علی نے فرمایا چل جلدی کر مولا علی نے فرمایا چل جلدی کر کہا لگا میرا سوال ہے او کہنے جانور جو بچے دن دینے تے کہنے جانور جو انڈے دن دینے مولا علی نے فرمایا او جنہ دے کن اندر ہوندے نے او انڈے دندے نے تے جنہ دے کن باہر ہوندے نے بچے دندے نے تو گنتی کر میں نماز پڑھ کے آیا مولا علی فرماندے نے میں نماز پڑھ کے تے پوڑیاں تے بیٹھ پہ گنتی کرے تے دور کے میرے کو لایا آگے گال کلمت نو مان گیا کہ اہل نظر کی آنکھ کا تارا علی علی اہل نظر کی آنکھ کا تارا علی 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 دا ذکر ہے میں نے کرے دے ایک باری ساڑھے ہاتھ چکو بھئی ساڑھے ہاتھ چکو بھئی ایک باری ساڑھے ہاتھ چکو نا یار سارے ہاتھ چکو مولا علی دا ذکر ہے ہاتھ چکو نا سارے دلالے بھی چکو ذرا ہاتھ سارے چکو نا ہاتھ گوڑے چھاڑ کے آنکھو اہل نظر کی آنکھ گاؤ اے تارا علی علی یہ اہل نظر کی آنکھ گاؤ تارا علی علی ٹوٹے ہوئے دلوں کا سہارا علی علی ایرہ یک حج مشہور پر چلے ہوں مولا علی دا دور خلافت ہے نوجوانوں ایک آدمی نے چوری کی تھی انہوں مولا علی کو بلا کے لے آتا گیا ہوں مولا علی نے فرمایا 10 چوری کی تھی ہوں کہا لگے مولا علی جی ہاں جی میں چوری کی تھی ہیں مولا علی نے فرمایا ہوں 10 گرے ہاتھ نال چوری کی تھی ہوں کنوں دے مطابق مولا علی نے فرمایا ہوں 10 گرے ہاتھ نال چوری کی تھی ہوں کہا لگا مولا علی جی میں اس ہاتھ نال چوری کی تھی ہیں مولا علی نے دا ہاتھ کٹ کے دے ہاتھ چپ کرا چھڑے آؤ مولا علی نے فرمایا جا چلا جاؤ نوجوانوں نالے بازاراں چ پہ گھومدا اے نالے مولا علی دے نعرے پیا ماردا سامنے سلیمان فارسی آ رہے مولا علی نے جڑے والے ہاتھ کٹیا جا رہے ہوں سامنے سلیمان فارسی آ رہے سلیمان فارسی نے ویکھے آؤ او مولا علی دے نعرے پہ لاندہ حال اتاؤ شیر خدا علی المرتضی دے نعرے پہ مار دائی نعرے حیدری دے نعرے پہ مار دائی سلیمان فارسی دوڑ کے مولا علی دی بارگاہ چکے عرض کر دنے مولا علی جی ایک آدمی دا ہاتھ کٹیا ہے کہتا علی نے کٹیا ہے تڑے نا دے نعرے پہ مار دائی مولا علی نے فرمایا انہوں بلا کے لکے ہوں چرے بلے انہوں بلایا گیا مولا علی نے فرمایا 10 میرے نعرے پہ اللہ ناس ہو کہا لگا ہاں جی مولا جی میں نعرے پہ اللہ ناس ہوں مولا علی نے فرمایا اپنا ہاتھ پکڑاؤ مولا علی نے ہاتھ پکڑے آؤ اور تجھے بازو نہ لگایا اتنے کچھ پڑھ کے پھوک ماری پٹی کر دی تھی مولا علی نے پھر جب پٹی کھولی وہ ہاتھ ٹھیک ہو گیا نالے گلیاں چترولا پا رہے آؤ نالے اپنے گھر والے جا رہے آؤ نالے ملک آدھا دنیا والے سن لو ٹوٹے ہوئے دلوں کا سہارا اور آزائم فرت کی
सनद है हमारे पास हम हैं अली के और हमारा अली अली हम हैं अली के और हमारा अली अली करना है हर दम हर वेले असा अली अली कहना है हर दम हर वेले असा अली अली करना है असी सारे है दरियान असा है दरियाना है असा सारे है दरियान असा है दरियाना है हर दम हर वेले असा अली अली रहना है लाल चना देवो हैदर दी बाजी नो की करना सोने ते की करना चांदी नो ए लाल चना देवो हैदर दी बाजी नो की करना सोने नो ते की करना चांदी नो ते पीर अली साडा पीर अली साडा पीर अली साडा बने तेरा नोए पीर अली साडा पीर अली साडा ज़ेवर ते कानोए हर दम हर वेले असा अली अली कहना है हर दम हर वेले असा अली अली कहना है असा सर है दरियान असा है दरी रहना है असा सर है दरियान असा है दरी रहना है हर दम हर वेले असा अली अली करना है लाल चला देवो हैदर दी बाजी नो लाल चला देवो हैदर दी बाजी नो की करना सोने नो की करना चांदी नो ते पीर अली साडा पीर अली साडा ज़ेवर ते कहना है हर दम हर वेले असा अली अली कहना है एक बारी हाथ चुको सारे हाथ चुके को हैदर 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 अदरी हाथ चुके को हैदर अदर आलविया को जरा हैदर साडा पीर अली हैदर ज़ेवर ते कहना है हर दम हर वेले